أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا النزا ديناتهم إلى أيها كفافلوا فرقة يهون لست منهم في شيء. أهل البدع كالناس ضمن الميل ترتهل كالناس وايد الله ميال الله هو يقول لكن إيش طرونه ما كفافل يهسو كافر يسون نقر بالناكر يميكبلوا الله يلم أسوس لا تناكروا جن زهنيو جاهل هنا وهبرة سب بلو يزوال ضرروا يسقودات بمسلموش لاي ككافر بصال. لذلك لذيه رد على أهل الأهواء بسميت بالبيتوش لاي يبلتي هنا ككافرش. اسكزاري أهل الأحزاب إخواني يوج إفرستيم يتم بوتا يقبو بسايكولوجي بمن أشتوا الجمالك وطاتون انتي أشمد مدو يازون. اسكزاري عندم يمنهج السلف ساينقرواتشو يا صحابة قول ساينقرواتشو علماء وچن سايسوقواتشو منهم نقر أشمد مدو عند جامع يرقدواتشو عند باقي يندواتشو يقتلواتشو يردواتشو من نمسا ينقر زاري منهج السلف سيتاوق جن طعن لما أدرك كمال. زاري منهج السلف سيتاوق جن طعن لما أدرك كمال. والله أبدا ما نم إخواني بمنهج السلف أي جمال لكم أبدا إلى الموت. والله إن موت أبدا عندم إخواني متوا منهج السلف لا يجمال لكم ماذا أبدا وإلى يوم القيامة حتى نلقى ربنا قيتاتي نسكن نقناي أبدا ما ننيوم إخواني والله أسفل لاقيم كهونا ضع على ظهور المساجد بمسجد مجرب علي سمو يتلطفين نقرأ ولا نبالي أبدا تقر كان لا تقرون أوقنا تتنقل. علماء وش متقات يسلفوا شنو علماء وش متقات يسلفوا شنو لراسه درس اسكزاري تشمجمدو وطاتو اسكزاري تنيتو قلو يدرس التي تفاقن ما نم يتناقر يلم بطون تمرك أهملت هونو كينفرستي نقر ملت هونو عالم رباني يتقني كينفرستي وطا عالم رباني أمتالدين اسكزاري يلا إلا ماذا سري قتاج سيملاج سيتقامي تملت إلا من رحمه الله يزن اللسيكا أكاديمية علم الدنيا والله أنتلب لكن بحرام اسكهون درس أيشان باختلاط أيشان كفر كالبت أيشان صلاة ميكلا كلكون أيشان سيتنا وانت ميتملكوا بتكون أيشان دمهم قديتا يهون القرآن إن حديثنا بكتمية قرآن إن حديثنا تمر راسه بحلال ملكه بالتمارهم قزي كوسل به أيشان. قال النبي صلى الله عليه وسلم العلم فريضة على كل مسلم. يهي المسألة أفارق اللي غثاء كغثاء سيلة تباله يوصف القرطاوي يمان عالم لو زال انديت عالم لهم شالة سيت في اللفيت اندي تفارق ويتناقر فتوى انديت عالم يباله انديت. لكن إخواني يوج زي ممتات ليلة أبو تامس إيهم دايقر ماتشو أصلا أكيراتشو ديناوي سايهون يفرنجوش بوليتيكا سياسة زي تمولتو بس يعملكو بيتشانو مهيدو خلاص يكلبها ليازقات جهل مرجع إلى كذا وهلا نامرت مدوشة منامن إلى الدخان جبل هذا هو. كل حال والله لراساتشو درسوا علماء وچن فلقوا اقراتشو سرقوچ بلاچو تماروا اسكزار يورچو يردوچ يبقال اسكزار يورچو يردوچ يبقال. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين.
አልፉርቃን ኢስላማዊ ስቱዲዮ ይህንን ጣፋጭ የሆነ ሙሐደራ ሲያቀርብልዎ ላቅ ያለ ደስታ ይሰማዋል። እርስዎም ይህንን ሙሐደራ ለሌሎችም አድማጮች እንዲደርስ በማድረግ ያለብዎትን ኃላፊነት ይወጡ። አልፉርቃን ኢስላማዊ ስቱዲዮ አልፉርቃን ኢስላማዊ ስቱዲዮ نعم خذ مثلا سيد قطب እንምጣና في ظلال القرآن ካፊር ቢጽፈው የሚቀበለው የለም ለነገሩ ባሁኑ ሰዓት ካፊሮችም ቁርአን መጻፍ ጀምረዋል። እንዴት ብትሉ በራሳቸው ቋንቋ مثلا ቁርአን የሚለውን መጀመሪያ ጨርሰው እንዳመለሳል። ቁርአን ተፍሲር ይቻላል። ቁርአን ከላይ በአረብኛ ከስር በአማርኛ ቢሆን በእንግሊዘኛ መተርጎም ይቻላል። ተፍሲር ይባላል መተርጎም። ላኪን ቁርአን ሙሉ ለሙሉ በሌላ ቋንቋ መጻፉ هذا محرم حرام لا يجوز. مثل ماذا؟ قدوس قرآن አለ በመሃላችሁ ቅዱስ ቁርአን በአማርኛ ሙሉ ለሙሉ ነው የተጻፈው። هذا لا يجوز. أي بقى محرم والله حرام لا يجوز. هذا باب كبير لتحريف كتاب الله. تلك برنا يا الله الكتاب لما دلز لما أطفات قدس قرآن مولو لمولو بامارين عند عربية في دليل تفسير أي بالنا تفسير أيضا لم الناس تفسير بلو أيضا لم يصافوا من بلو يصافوا قدس ماذا؟ رأس القرآن قيالا جاء القرآن بلغة جديدة. قرآن بعد سكوان قوة متعدد بامارينيا يقرأ عربيا كفتونا بامارينيا شمددو من شقرا لك تغير لك. نعم والله كافروች የሚፈልጉት ትልቁ ነጥብ ይሄ ነው። لماذا ዛሬ በአማርኛ ተጻፈ ሆት ይመጣና ደግሞ ወደ ደቡብ ይሄዳል። ጉራጌ እኔ በጉራጌኛ ፈልጋለሁ ቁርአን ሙሉ ለሙሉ በጉራጌ ይመጣል ስልጤ ከዛሊክ እኔም በስልጤ አላህ ሙሉ ለሙሉ በስልጤ ይመጣል። ኦሮሞ እኔ ሙሉ ለሙሉ በኦሮሞ ይጻፍለታል። አማራም በሙሉ ሀከር ወላይትኛ ሙሉ ለሙሉ በወላይት ቤኒሻንጉል ሙሉ ለሙሉ በቤኒሻንጉል ቋንቋ ቁርአን ሁሉም በራሱ ቋንቋ ቁርአን አለ። በዚህ መሃል ቁርአኑ ይጨመርበት ይቀነስበት ጥመት ይጨመርበት አይጨመርበት የሚቆጣጠር የለም። ተዘጋ ቁጥጥሩ ተዘጋ። አረብኛ መማር ቀረ። አረብኛ መነበቡ ቀረ። አረብኛ ጠፋ ቀረ። ከዚያ በኋላ ምን ሆነ? ቁርአን ሌላ ቋንቋ ሆነ። ባብ عظيم ትልቅ የሆነ በር ነው ቁርአንን ለማጥፋት። وهذا لا يجوز. ይሄ አይበቃም። እንኳን አይደለም እንዲህ ሊጻፍ حتى ከስር ትርጉም ማብራሪያ ተፍሲር ካለው ያ ተፍሲር ከየት ተወሰደ ማን ነው የጻፈው የሚለው ነገር ይታያል። لا يجوز. كتاب علماءዎች حتى أزهريዎች አይቻልም ነው የሚሉት። علماء المملكة إجماع የለም አይቻልም። دمشق سوريا ሁሉም አይቻልም ነው። محرم حرام. ዛሬ ካፊሮች በእንግሊዘኛ ፈረንሳዮች በፈረንሳይኛ ያ ጀርመን በጀርመን ይጽፉና ማን ነው የሚቆጣጠረው? ቁርአን የተጠበቀው እስከ ዛሬ በአረብኛ ሁሉም ቀልቡ ስለሐፈዘው ይህ ከቀረስ ጠፋ خلاص አለቀ። لا يجوز والله ابدا لا يجوز. እንደገና شوف እንዲህ አድርጎ የጻፈ የደገፉትም የበተኑትም ምን ያሉትም لتعرف እንድታቅ أن فيهم جهلنا እንዳለባቸው እንድታቅ وليسوا بعلماء علماء አይደሉም ابدا. عالم سني سلفي ይሄን ተግባር አይተገብርም። لتعرف እንድታቅ أنك بين جهلاء جاهل ሲባል ሙሉ ለሙሉ ባዶ ማለት لا يتوصل ሊኖር ይችላል لكن حقيقة أولئك. نعم نملسنا في ظلال القرآن كافر بصفه والله يتكفله لا من كافر ريصاف. لكن مسلم سلصافه تكفلك. شوف أطممو سلصافه تكفلك. لمن يانت أكال ነው በማለት ወንድሜ ነው በማለት ሙስሊም ነው በማለት
እንድታቅ أهل البدع ضررهم أشد على المسلمين من اليهود والنصارى كيهودنا كنصارى زاري ህብረተሰቡ አጠቃላይ ህብረተሰቡ ወደ ቁርአንና ወደ ሐዲስ እንዲመለስ ያላደረገው ማን ፈታዋ መን ዛሬ ህፃናቶች ገና ከህፃንነታቸው እየያዘ ተማር ልጅ ተማሩ ነገ እስልምናን ተረዳላችሁ በምን በዚህ ዛሬ አንተ ከተማርክ 10 ምናምን ዓመት ጨርሰ ዩኒቨርሲቲም ከተመረክ ተወዳድረህ ሚኒስቴር ትሆናለህ አንተም የውሃ ፍሳሽ ሚኒስቴር አንተ የገንዘብ ሚኒስቴር አንተ የማስታወቂያ ሚኒስቴር አንተ ይጨርሱና ሚኒስቴሮች እኔስ ኢንሻአላህ ለምርጫ ምረጡ هذا ከዛ በኋላስ عقولهم አይምሯቸው لخدمة الإسلام اسلمنا لمخدم اسلمنا لمردات على منهج الكفار بكافروች منهج ላይ እየተማሩ ብዙ አመታት ይለፋሉ يومه علامة አይሳካም لمن مخالف لطريقة النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم من قد سلم يخالف أبدا فلاحنا نجاح بزي يقني والله أبدا املال له والله يقني لمن نبي صلى الله عليه وسلم بزيه من قد ألهده وقال تعالى لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا خلاص هداية فلاحنا نجايا لو طريقة الصحابة والنبي صلى الله عليه وسلم خلاص قال تعالى أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون ከዚህ ውጭ ግን ያለ ሰው ልጆች ደግሞ የሚያስቸግራቸው አንድ ነገር አለ የለፋበት ብዙ አመታት ስለሆነ ያ ነገር መቀበል ያቅተዋል ضلال والله ضلال አንድ ነገር ሐቅ መሆኑን ካወቅ ከዛ ውጭ ያለውን ጥመት መሆኑን እወቅ ለምን አላህ ምን ብሏል فماذا بعد الحق إلا الضلال ከሐቅ በኋላ ጥመት هذا هو الحق النبي صلى الله عليه وسلم መንገድ ይሄ ነው ከዚህ በኋላ ጥመት ነው خلاص قال النبي صلى الله عليه وسلم هذا سبيل الله بس برا سمرونا ይሄ አላህ መንገድ ነው وهذه سبل بسقين بسقرا سمر والنزي مسورشات وعلى كل سبيل منها شيطان يدعو إليه يا مسمر كتساته ولا شيطان مسمر يقبل خلاص يا نبي صلى الله عليه وسلم مسمر هنا وكتباله كزي وجه لو تمت مولون أوق أجر من قد اندي لا أبدا أهل البدع عنده يتجاوزوا بهزاناتش بوطاتوش باباتوش بأناتوش عنده يتجاوزوا نصر دايقن يادرب وطاتون ودليل ملكاكة ياسقفوا تملك سبحان الله غارقين في مناهج الكفار بكافر منهج لا غرقانين يعني سبحان الله عندي يعني لمسلم حكيم سيت مقنية تعلبت سنة باله يا أمة الإسلام سيتوش هلو كافر وشوندقا تكلاكلو مكلاكل مجمالك علباتشو انديه تبلو يا أخي انديه نوم يتاسبوا فائدة يا أخي فائدة وتنش ليونيش لكن والله بسلم لنا علي درء المفاسد مقدم على جلب المصالح مفسدا ما سوقد كدمي أن نتعلم مصلحا كمامتا تكم كمامتا نبي صلى الله عليه وعلى آله وسلم كعب أن نبر لسروت يكلكلاتشو مننا أدس مسلموش ودى كفر دائما ملسوا مفسدا دائما مصلحة نبر ومسرات لكن توت نعم يهونوا يالا انديت تبلونوا ليلا تقل ميتا السبو انديت أهل البدع التحذير كان تدرب زاري في ظلال القرآن اندزي هلو تمت ربط والله وحدة الوجود حلولية يعني سب الأنبياء نبياتوش مسادب حلولية مالت الله سبحانه وتعالى هلو منقر لا يسفروا المالت هلو منقر لا يقال لك صوفيوش النبيلوت وما في الجلباب إلا الله زيه جاكيتوس الله انجلي لا إلا من النبيلوت وما الكلب والخنزير لا إلهنا اندال والشام قرقروا أملاكاتنا ياونا اندالوت كل من قلت وحدة الوجود قنيته كله عندنا تملكت سب الأنبياء نبياته كم السادب صحابه كنطعن ما أدرك كتاب استعلم ضرر قدات بمسلم وش لا يندي صفا يدرقوا
ካፊር ተነስቶ አይደለም ላ ሙስሊም ዛሬ ሙስሊም باسم السنة يشودها التحذير كسو تحذير ما أدرك ككافر يبلتا يوجبه لزين خذ مثلا زاري بقلت محمد حميد الدين من دنهم ميله في ظلال القرآن مثل تفسير ابن كثير يميله لا من دنه إيه قدات إياوك إيه ضرر إياوك لا من يستلالف الله عند التاك ضرر أهل البدع أشد من ضرر الكفار واعلم أوك ليس هذا فقط ይህ ብቻ አይደለም በል አንተን ለመያዝ ብቻ አይደለም يعني ከዛም በኋላ የራሱን ጥቅም ካገኘ አንተ እንደፈለግከው ለምን አትጠፋም ለምን ገደል አትገባም የራሱ ጉዳይ ከቻለ ይሸጣል والله ነው የምልህ ከቻለ ይሸጣል እንዴት ይሸጣል በማንጠልጠያ አንጠልጥሎ አይሸጥህም እንቢ ትላለህ የታወቀ ነው ላኪን ናም ቢቻል በሰዓትህም ላይ በሞባይልህም ላይ በቲሸርትም ላይ አድርገህ እንድትዞር ያደርጋል ካፊሮችን ማቃጠል ይላል አድርገው ምን ችግር አለ ቲሸርት ሰዓትም ላይ አድርገው ከዛም በኋላ ፍክራው ከተጣጣው በኋላ ና ይላል እስልምና ለመኻደም ና ካራቴ ቤት አለ ግባ 3 ወር ትሰለጥናለህ لخدمة الإسلام اسلمنا من لمالت لما خادم ترارى يسود تعالى يسوردها سبورت ليل نهار لخدمة الإسلام تنك لا تبادون قن قلبتين تنشاني يتنكر اللهال كذابها لا تماري لهال من البات بيجا كي منامن تقر قبط لتوسط تشلال كذابها لا يدول لنا علي 40 ወይ 35 አለ ትፈልጋለህ የት ነው የሚደውለው የት አፍጋኒስታን ይሆናል አው ሱዳንም ሊሆን ይችላል ይደውላል ይሸጣል እዚሁ ቁጭ ብላ ይሸጣል ይደራደርና ዋጋ ተስማምቶ ይሸጣል والله ተሽጣው መንገድ ላይ የተንከራተቱ የሞቱም አሉ መንገድ ላይ የሞቱ አሉ ሄደው ጂሃድ እንሄዳለን አቅል የላቸውም ይሸጣቸው ማን ነው ቁጭ ብሎልሃል ዛሬ ተርቢየቱ አውላዲና ልጆቻችን እንዴት እናሳድጋለን ያለ ኪታብ ይጽፋል ወጣቱን ግን እየሸጠው በሌላ ጎን ተመልከት ዱዓ እንዴት ማድረግ እንዳለብህ ያሳያል ካሴት ኪታብ ምናምን ያወጣልሃል ሐሚድ ሙሳ ታውቀዋለህ هل تعرفه ታውቀዋለህ ወይ ከነዛም ከተጫወተባቸው ሰዎች والله አጠገብ ያሉ አቃቸዋለሁ አል በቤተሰቦች ላይ ደማር ችግር ያደረሰ በዚሁ መልኩ በመሸጥ ላኪን ምን ታረጋዋለህ عدم المعرفة على ما مجمرة جاهل مهنة እንደገና ምን እንዳትማር መዝጋታቸው አይን ያሳጣል እንደፈለጉ እንዲጫወቱ ያደርጋል ኡስታዝ እያሉ ተክፊሪዮች ደርስ ለምን አጀምርልንም እያሉ ተክፊሪዮች መሐመድ ሐሚድ ዲን በየጊዜው የሚለምኑት ለምን ይመስልሃል ለምን ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون የሚለው ከነሱ ጋር ገጥሟል ተክፊሪዮች ሲጠይቃቸው መሐመድ ሐሚድ ዲን ምንድነው እናንተ ዘንድ እሱማ ፈሪ ነው እንጂ ያው እንደኛ هكذا والله زاري قصص الأنبياء لنبيات قصة كذلك تفسير خذ من هو السلفي من هذا كله بين المسلموች መሃል ይበተናል ክፍለ ሀገር ብትሄድ من العلماء ተብሎ ይያዛል ችግሩን ይባያል لكن እዚህ ላይ ወጣቱን እንዲህ ሲያሽመደምዱት ሚነካ የለም አይን የለም ይህ ችግር ካለ ካፊሮችን ማስጠንቀቅ ነው ወይንስ እነዚህን ሰዎች ማስጠንቀቅ ይበልጣል
ጉዳታቸው በሙስሊሞች ላይ ይበልጣል ወይስ አይበልጥም? خذ مثلا ለምሳሌ እስከዛሬ ዩኒቨርሲቲ ተማሪዎች አይምሯችሁ ክፍት ነው እያሏችሁ አይምሯችሁ ክፍት ነው እናንተ ትቀበላላችሁ እያሉ والله ግን بمعنى ባዶ ነው بمعنى ባዶ የሚለውን ትርጉም ነው ምክንያቱም አህለ البدع ህዝብዮች አንተ አይምሮህ ክፍት ነው ካለህ ምን ፈልጎበት ነው የሰጠሁን ምን ትላለህ ትቀበላለህ እንደ መጋዘን ዝም ብለህ ታስገባለህ ስለዚህ እንደ መጋዘን አይምሮህ ምንድነው ክፍት ነው بمعنى ባዶ ነው ቁርአን ሐዲስ ይዘምት ተከራከር ከሆነ ምን ይልሃል ጭንቅላት ምንድነው ዝግ ነው ይላል والله በቁርአን በሐዲስ ይዘጋ نعم ሌላ ነገር አይቀር خلاص አብዱላህ ሐረሪ ሲመጣ ዩኒቨርሲቲ ተማሪዎችን እንደ በግ ነዳቸው الله موجود في كل مكان بلا مكان الله ያዘነላቸው ሲቀር ቀሩ እንጂ ሌላው ተነደ عوام እዚህ በየቀኑ ሙሐደራ የሚደረግላቸው በየጊዜው ትምህርት ይሰጣቸው የተባለ ህዝብ አህለ البدع ስር ያሉት አብዱላህ ሐረሪ ሲመጣ እንደ ጎርፍ ነው የወሰዳቸው አብዱላህ ሐረሪ ያውም እኮ የሚሰጠው ፈትዋ እኮ ለአይምሮ ራሱ ተቀባይነት የለም አይደለም በቁርአንና በሐዲስ አይተው ካፊር ሴት ጋር እኮ መጨማለቅ ትችላለህ የሚል ሰው እኮ ዝሙት መስራት ትችላለህ ለምን አንተ ሙስሊም ነህ እሷ ካፊር ነች ወራዳ ነች ስለዚህ እሷን ዝሙት ልትፈጽምባት ትችላለህ ይላል ካፊር ሀገር ካለ ችግር የለው እንግሊዝ ሄድ ችግር የለው አሜሪካ ሄድ ችግር የለው ትንሽ ፈራህ ችግር የለው መስቀልህን አድርግና ሂድ ሴት ልጅ ራቁቷን ከወጣች ማየት ይቻላል አይቻልም በመነጽር በመስታወት በቴሌቪዥን ግን ይቻላል ያኒ በዚህ ከመጣች ክልክል ይሆንብሃል ማየት መስታወት ታወጣና በመስታወት ካያት يجوز هذا لا بأس ችግር የለም እንዲህ አይነት ፈትዋ ነው የሚሰጠው ከዚህም አልፎ ሰሃባዎችን ጣዕን ያደርጋል ሙአዊያን ጣዕን ያደርጋል ሙአዊያ ረዲየላሁ ዐንሁ ጣዕን ያደረገ አህሉ ሱነቲ ወልጀማዓ ካፊሮች ናቸው እያለ الرحمن على العرش استوى يميل كافر روياله مكة مدينة كفار يسو تكتايوች ምን ይላቸዋል ነጭ ሽንኩርት ብሉ መስጂድ አዛን ካለ አጠገቡ ከሆናችሁ ነጭ ሽንኩርት ብሉ ለምን ነጭ ሽንኩርት የበላ መስጂድ ምን አይልም አይገባም ተመልከቱ ኒዕመል ፈትዋ መልካም ፈትዋ ተመልከት መጀመሪያ ካፊሮች እያላቸው አይደለም ነጭ ሽንኩርት ያልበላ በካፊር ሊሰግድ ነው ሲያታል ሲያጭበረብር በል والله የሱ ተከታዮች حتى አሜሪካ እንኳን ሆነው ቂብላ ሲቀይሩ ነው የተገኙት ወዴት አብዱላህ ሐረሪ ወዳለበት ቦታ ካዕባን ትተው تعصب حتى الحبشي የሚል ኪታብ የጻፈው ሰውዬ ምን ይላል አንድ ቀን ሄድኩኝ ልነጋገር ከሱ ጋር ልወያይ ግን ሰዎች ይዤ ነው የሄድኩት አለ ምክንያቱም ባህሪውን አውቃለሁ ለብቻህ ከሄድክ ስትነጋገር ከሱ ጋር አይኑን ያቀላል ይቆጣል ተማሪዎቹ አንተ ለምን ነገር ትፈልጋለህ ይሉና እዛው ይደበድቡሃል ተነጋግረው ጨርሰዋል አንድ ተከራካሪ ከመጣ خلاص በዚህ መልኩ አሽተው ይለቁታል አራት አምስት ወጣቶች ይዘህ ከሄድክ እሁድ ይልና ይገባል አሞኛ ምን ሆኖ ነው ያማዋል ሼኹ ይባልና አይወጣም ይገባል ይሄዳል ለምን ሐቅ እንዳይገለጽ ኢማሙ አልባኒ ሌሎችም ኢብኑ ዑሰይሚን ቢን ባዝ ሁሉ ካፊር ነው የሚላቸው ለምን ምን ስለሚሉ الرحمن على العرش استوى نبي صلى الله عليه وعلى اله وسلم ያቺን ጃሪያ ሙእሚን ለመሆኗ ማረጋገጫ የጠየቁት ምን ነበር አይነ الله قالت في السماء قال فاعتقها فانها مؤمنه ይህን ትልቅ አቂዳ ሙእሚኖች ጭንቅላት ውስጥ መስኽ ያደረገው ከመሆኑም ጋር ግን የሚቃወመው የለም ተማሪዎች በዚህ መሃል አብዱላህ ሐረሪ እንደበቅ ሲነዳቸው አህለ البدع ተነሱ ዲላኒ ተነሳ መሐመድ ሐሚዲ ሌሎችም አብዱላህ ሐረሪ ጥመት አለበት አሉ ላ ተሕዚሩ የት አለ መጀመሪያ
የታለ ፊክራው ሲገባ ለምን ተሕዚር አላደረጉ? ወጣቱን ለምን አላስተነቀቁም? ከሄደ በኋላ እንደገና ለምን መጮህ ጀመሩ? ተወሰደብን፣ የሰበሰብነው ቁጥር ተወሰደብን፣ ቀነሰብን ነው። በእነሱ መጣ እንጂ ሲገባ ዝም ብለው ነበር፣ ተለቁመዋል። ይህም ብቻ አይደለም። ጀይላኒ አጠቃላይ አህሉ ሱነት ወልጀማዓ ናቸው ኢትዮጵያ ውስጥ እያለ ሲል አልነበር? አብዱላህ ሀረሪ ባለበት እያለ አልነበር? ሁሉም አህሉ ሱና ወልጀማዓ እያለ ከየት መጣ? አህሉ ሱና ወልጀማዓ ሁሉ ተክፊሪዮች አህሉ ሱና ናቸው? ኢኽዋንዮች አህሉ ሱና ወልጀማዓ ናቸው? لا والله أبدا. تبليغيوች አህሉ ሱና ወልጀማዓ ናቸው? أبدا. من الفرق الضالة تماما كونوا فرقوች أهل السنة والجماعة نبي صلى الله عليه وعلى آله وسلم صحابዎችን በነበሩበት መንገድ ላይ ብቻ ናቸው። خلاص እነዚህ ብቻ ናቸው። كما قال النبي صلى الله عليه وسلم من كان على مثل ما أنا عليه اليوم وأصحابي فخذ وسد. لذلك كوجم جنبر ابن لادن، قرضاوي، حسن البنا، سيد قطب، أبو قتادة، سعيد حوة، عبد المجيد الزنداني، عمر التلمساني، وكذلك أيمن الظواهري، عبد الرحمن عبد الخالق، وأبو الحسن المأربي، وأيضا سلمان العودة، عايض القرني، سفر الحوالي، وأيضا محمد صالح المنجد، وأيضا حسن الترابي، نعم حسن الترابي، وأيضا عمرو خالد. هم كثير بزناج. هؤلاء الذين هنا يتوسط من أهل الضلال بتمتاቸው በጣም የሚታወቁ عمرو خالد ላወሳው የቻልኩት ለምንድን ነው? والله እዚህ ቦታ መወሳቱ ራሱ አይገባም። እሱማ ሱብሃንአላህ ከቆሻሻነት ያልያዘው ቆሻሻ የለም። ሼክ صالح السحيم ምን ይላል? اضطررت على تجددك የሱን ስም ለመጥቀስ والله ስገባ ለመክተባ عمرو خالد፣ كاسيتم عمرو خالد، كتابم عمرو خالد، كلهم نقر عمرو خالد، ديش لا عمرو خالد، سيدي لا عمرو خالد، كتاب لا عمرو خالد. من نقر له عمرو خالد هذا أشبه بالمهرج. لا مهرج تاقال له معنى مهرج ህፃናቶች ለማጫወት ፊቱን የሰባ አይነት ከለር ቀብቶ ያጃጃለ የሚያስቅ ማለት ነው። أشبه بالمهرج ነው ይላል። يا أخي ሌላውን ተውና ምን ይላል ተመልከት። قال إبليس لم يكفر. إبليس من العالم الكفر ميلاد. انديت الكفر أمنوا. شوف أمنوا لا بمن انديت أمنه. شوف إبليس يناقر بالقرآن من بلوال الهلال قال ربي بما أغويتني. قال ربي بما أغويت. ربي أنا من أنا ربي أنا سلازي جيتاون يا قال بل إلى آية من بلوال إبليس خلقتني من نار وخلقته إن كسات فتر كين سلازي فتاري ونوقع سلازي من الهلال إبليس ما كفرش الهلال. إبليس من الهلال الكفر ميلاد. الله من إياله. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا. وقال تعالى إن الشيطان لكم عدوا فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير. وأيضا ብቻ አይደለም የሱ ጥመት አይደለም ولله الحمد والحمد لله سل عمرو خالد الشيخ عبد الله محمد الإمام يعني كتاب صفال أطر يالك كتاب يفلقوا والله مستعد ستوالكم فيه أورجينال سلالله شريط بس زور يا علماء يتناقروا بزو علماء قالوا يا شريط موجود كفلقاتوا وندماشو خضر الله يسكد الله ينبر إزاوس يالله بلاء تمت. وأيضا بعندنا درجة ودظلال القرآن كم يتروا تطاريوش بعندنا درجة السنة وتعطوا سيتنا وند اندي كلاكلو حجاب اندي ولك يا درجة السنة سيت لجوش اندي تمالك إياك فإيا سامة يزير يجبتا يمي السمر لو تراح بالتايو ولا الله يميت الرأي مسلهم فريج يمي سرانو بيسلم
سيم لاجتو قوتتو كرباتو منو صوفو خلاص مثل الكفار يعني داعي يمسلم لكن جاهل مولتوال غثاك وغثاء السيل الله كنت يادرقوا عند الناس يتاكلاكلو صحابة يالي ينقراتشو ليسلكساتشوال ليلا زاري يلم عمرو خالد وطاتون تملكتو زاري قل له حتى الزيها قراسو عمرو خالد بشتات تسراجتوال እኔ ፈትዋ ባለቤት አይደለም ይላል لكن فتوى زاري የሚያጠቃልለው እሱ ነው كذب فيه من البلايا لا حول ولا قوة إلا بالله لا ومن فتاواها أيضا يبيح دخول السينما سينما مقبات يتشالل إلى قن شرط إلى شرط فيلمو أسكيامي فيلم هون يلبت لمس من يدرك يسو أستاذوش ما ناتشو يسو أستماريوش ما ناتشو سيتاي والله أستماريوش يلوت أستاذ يلوت من نبر كواس تجاوج مهندس تجاوت كواس سياقته ورزيقه خلاص ማንም ይምጣ ሁሉም ይቀበላል ምን ችግር አለው ጀህልና ይህ ብቻ አይደለም هذا ضرر ካፊሮች ቢያደርጉ ይሄን ድርጊት ማን ይቀበላቸዋል يا اخي سبحان الله يوسف القرضاوي እኔ ዘፈን ሰማለሁ የኡሙ ኩልሱም ሲል ማንም የተቃወመ የለም عمر التلمساني يوم الجمعة ظهرنا عصر قصر جمع አድርጌ ሲኒማ ጥግ ላይ እሰግዳለሁ ፊልሙ እንዳያመልጠኝ ሲል ማንም የተቃወመ የለም لا وايضا رئيس جمعية الاخوان المسلمين يا اخوان المسلمين جمعية مريض يلم هؤلاء እነዚህ ሰዎች ህዝቡን እንዲህ ሲያጨማልቁት ሲጫወቱበት ቀረዳዊ ሞሮኮ ሄዱ ምንድነው ያለው والله مغرب ውስጥ ሞሮኮ الريال ወንድና ሴት ተቀላቅለን እየተማር ስንት በሽታ መጣብን አልቻለም ብለው ፈትዋ ሲጠይቁት ምን አለ ለምን እንደዚህ ትሆናላችሁ እኔ ራሴ ሴት ልጆች ሁለት አሉ አንዱ አሜሪካ አንዱ የት እንደሆነ አላውቅም ይማራሉ ምን ችግር አለ طلعوا هيد والله طلعوا هيد شباب الإسلام يسلمنا وطاتوش كاختلاط الريال لكن بمن يزواجوال مصلحة بمن مصلحة لسلمنا مصلحة كيف يمتى مصلحة دليل يلو الله أمز بونجل لسلمنا سرى يميل عندن دليل يلم الله سبحانه وتعالى يا سمارا من دنو وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا قال النبي صلى الله عليه وسلم ما نهيتكم عنه فاجتنبوه وما أمرتكم به فأتوا منه ما استطعتم وقال الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم أي إن تعملوا بأحكام الله ينصركم الله ينقرنهم كيف متايهم خذ هذا النزي وجه اللتناج وأيضا سعد الفقيه محمد سرور بن نايف زين العابدين هم كثير أقر وسط ما ملتل الزهم ملتل كدمي أن توسى جيلاني أيضا محمد حميد دين وحميد موسى بحرو يمان تماري يبني مسجد إمام تماري ألا يميبال تهلك شيخ إمام أهل السنة تبلو يبني إمام زاري رد يميادرك بسلفي وشلاي من ياله ولا تنابزوا بالألقاب هو سماكم المسلمين إياه النبي صلى الله عليه وعلى آله وسلم القدرية سيلو الخوارج سيلو تنابز بالألقاب نو الجماعة سيلو النبي صلى الله عليه وسلم هو سماكم المسلمين يميلوا الرستوتنو سيقود كرتوتنو لكن من يرك كسروا قالوا حزبيوج محمد زهر الدين هاي ما يموتنو تو على وسو يودك ثم بقلت أنا إخواني لها كفلل خذ قاسم هاشم مسجد يميكني قاسم التوسم بميقبا يا جيلاني كنفلو يا جيلاني كنف جيلاني هيدنا ما قال ماربلو قاسم لها قاسم قات مارك ياولو جيلاني قات مرحل ياولو فلا والله ما جرش كباب ما باسبت أني سلمان العودة خلاص زقتشالو بنباز تثناء أدرقوتال ود سوتال خلاص على كل محمد حميد الدين شكرا عمتوا لي اليوم عندنا مجمرة كما قال جاب السجربات إخوانينا ويالسي نقري نبر زاري عمتوا لي شكرا محمود
ወጣቶች እንዲህ ያሽመደመደ እኔ የማህሙድ ነገርማ ይገርመኛል والله ድሮ የነበረው ንግግርማ ዛሬ የምትሰማው لا حول ولا قوة إلا بالله لكن من تلاله القلوب بين اصبعين من اصابع الرحمن يقلبها كيف يشاء والله بكاسيت هدامج قلت من ይላል اخلاق ማለትማ ይላል መቅለስለስ አይደለም ተብሊጎችን ሲነካ اخلاق ማለት ተውሂድ ነው የትም ቦታ ብትሄድ ሐቅን ምን ማለት ማፍረጥረጥ ነው ሄደ ጃሚዓ ጠግቦ መጣ ከዛ በኋላ መጥቶ ምን አለ ቀስ በቀስ ነው ጅልባብ ሲሰፋ ባንዴ መሰለህ ማሽን ትር አድርጎ የሚመታው ላ አይደለም እንዴት ነው የሚሰፋው ተቆርጦ ይቺ ይሰፋል እንደገና ይጠገን ይሰፋል ቀስ በቀስ ለምን ግዚ ጋር ተሰቅለዋለህ ጎት ንቀቅ አድርገው ቀስ በቀስ ከፍ ታርገው እንዴት ለምን እንደዚህ ሆነ ድሮ ወጣቶች ነበር እንቸኩል ነበር ዛሬ ስንማር ተረጋጋ ሱብሃንአላህ ምን አይነት መረጋጋት ተመልከት لا حول ولا قوة إلا بالله ይሄን ብቻ እኔ محمود وايضا نبيل وايضا بتجماري حسن تاج ما معروف እኔ በግልጽ ነው ስም ይናገረው ይሄ እንደዚህ አይነት ሰው አያስቸግርም አህሉ ሱነቲ ወልጀማዓ ነኝ ያለ የሚያጭበረብር ነው የሚያስቸግረው እነዚህ ሁሉ አጠገብ ነው ያሉት በጣም ከዚህ የሚብሰው ደግሞ ኢድሪስ የሚባለው ጎንደር ያለው ዑذር بالجهل የለም ይያለ አጠቃላይ ሁሉንም የሚያከፍር እዚህ አዲስ አበባ የምታያቸው ተክፊሪዎች ምንድናቸው ብትለው ካፊር ናቸው ይላል እነሱ ራሱ እነዚህ ሁሉ ግን የተራራቁ እንዳይመስልህ ሁሉም ይገናኛሉ ምናልባት ገንጠል ካለ አንድ ወይ ሁለት ነው خلاص እነዚህ ሁሉ ይገናኛሉ ምናልባት የሚገናኙት መዘጋጃ ቤት ሊሆን ይችላል መሬት ምን ሲሉ ሲያጭበረብሩ ሲጫረሱ አው አወልያ ላይ እርዳታ ሲከፈል በተለይ አወልያማ ትንሽ አወልያ በተለይ ፒያሳ ያለው እዚህ የሞተ ትምህርት ነው የሚሰጡት እዚያማ ተው አይ ቻሌንጅ ብቻ ነው የሚያጠቁት ስትመጣ ደግሞ ዛሬ አንተ አዲስ መሆንህን ካየ والله የድሮ የ5 ወር አርዕስት ነው የሚያስተምረው አይቀየርም አርዕስት አዲስ ሰው ሲመጣ ለምን ኢኽዋንዮች ሰላይ ምን ጊዜም ይተነቀቃል ሰላይ አዲስ ሰው ሲያይ ሰላይ እዚህ ያለው ወንድና ሴት አከዳ እንዲያጨማልቀው ነው የሚያሰኘው ዘኪሩን ሌላስ ጀማል በሺር ክፍለ ሀገር ሄዶ ወደ ሰሜን ቆቦ የሚባለው ቦታ አብሽሩ ቁርአን ሐፍዙ ለወደፊት እንወስዳችኋለን አረብ ሀገር አብሽሩ ቁርአን ሐፍዙ ኹራፊዮች እንዲቀበሉት ያደረገው ዳዕዋ ضريح የዑለማዎቻችን ضريح መታደስ አለበት ዲን የደረሰልን በዳንዬ ነው ተመልከት شيء لا يعقل عقله የሚቀበለው ነገር አይደለም لكن الغايه تبرر ايش الوسيله ለዓላማ ስትል የምታደርገው ነገር ሁሉ ይበቃል የሚል አመለካከት ስላላቸው የፈለጉትን ይናገራሉ صلاح البدع ابو مصعب هذا معروف አያስቸግርህም صلاح البدع ሁሉም እንደሱ ቢሆን ማጥሩ ነበር ግልጽ ናቸው خلاص ይገላግልሃል በግልጽ እኮ ነው የሚናገረው በቃ ያስቀምጣል በግልጽ خلاص معروف نعم هات صادق مصحف قدس ባለቤት والله الله ስለሚወደው አይመስለኝም ስሙን صادق መጽሐፍ ቅዱስ ያደረገበት ሰው ሲጠራው ያባቱን ስም እንኳን አይጠራም صادق መጽሐፍ ቅዱስ ይህ ስም እንዲሁ ዝም ብሎ ተለጠፈበት حتى صادق ሲል ማን صادق ስትለው መጽሐፍ ቅዱስ ይላል ለምን ከእጁ ምን ስለማይለይ መጽሐፍ ቅዱስ አይለይ لا حول ولا قوة إلا بالله صادق ማለት መሻይኾቹ ሁለት ናቸው አንድ ትልቁ ሼኹ አብዱልመጂድ ዘንዳኒ ሁለተኛው ጣሪቅ ሱወይዳኒ አብዱልመጂድ ዘንዳኒ አቅላኒ በአቅሉ የሚጓዝ ሰው ነው
ሌላውን ተውና حتى توحيد الخالق የሚለውን ኪታብ ሲጽፍ መግቢያው ላይ ምን ብሎ ነው የጻፈው እኔ ዛሬ ተውሂድ የጻፍኩት ይሄን ተውሂድ ከጊዜያችን ጋር አስማምቼ እንዲሄድ አድርጌ ነው የጻፍኩት ይላል የትኛው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተውሂድ ከየትኛው ጊዜ ጋር ሊስማማ እንዴት አድርጎ ነው የጻፈው ላኪን የታወቀ ነው ይሄን አይን የፈጠረው ማን ነው አላህ ተመልከት ይልና ከዛ በኋላ ወደ ሳይንስ ይገባል ኮሎምቦስ እንዲህ ብሏል ምናምን እንዲህ ብሏል ይልና እንዲህ ማየት ይችላል ወደዚህ ማየት ይችላል እንዲህ ማየት ይችላል خلاص አለቀ አላህ Subhanahu Wa Ta'ala አይን ጆሮ እነዚህ ነገሮች ሲሰጥህ ለምንድን ነው የሚነግርህ ተፍኪር በኒዕመት الله يا الله النعمه አስተውሱ እሱን እንድታመልክ ነው وطارق سويدان ምን የሚል ሰው ነው ለምን በግልጽ ስድድብ ይኖራል መሳደብ በግልጽ ለምን ይኖራል ለሺዓዎች ምን ይላቸዋል ለራፊዳ ከፈለጋችሁ ቤታችሁ ግቡና አቡ ሁረይራን እንደፈለጋችሁ ስደቡት አቡ ሁረይራ እንደፈለጋችሁ ቤታችሁ ግቡና ስደቡት እነዚህ ሁለቱ መሻይኽ የማን ናቸው የሳዲቅ እዚህ ቁጭ ብሎ ሲያስተምር የነበረው መጽሐፍ ቅዱስ ሲሰጣቸው የነበረው قال الشيخ عبد المجيد الزنداني ያለ ነበር የሚያስተምራቸው عبد المجيد الزنداني شيخ مقبل ምን ይላል ስለሱ هذا ضايع የጠፋ ነው የሚለው የወደቀ ተነስ ይለዋል ተነስ ሂድ በየጎሳው በየሽማግሌው ይሄድ ከምትከሰኝ እስክርቢቶህን አንሳና ረድ ጻፍብኝ ይለዋል እንደ ሴት አትጮህ በየቦታው ይለዋል ضايع يودك لكن هو الشيخ عبد المجيد الزنداني لا حول ولا قوة إلا هلا مرضى بشتنيوج وهات إبراهيم أحمد كن سلفيين على الجادة يهودين يصافوا يالونه لا حول ولا قوة إلا بالله إذا منا قرون هاك يعني إنين جامعة سبب ما يبسلين كن سلفيين على الجادة يهودا يصفوان يعني شيخ صالح فوزان تقديم سيادرقوا هين كتاب يهودا يصافوا أنه تقديم يادرقوا لت لا حول ولا قوة إلا بالله على كل حال مانو لا محمد زرية لا أتوسط طهيروا مجلسكم يا مكة مجاچون አጥሩት والله ከሱ እሱ እኮ ጀይላኒ ከሰሃባ ይበልጣል የሚል ሰው እኮ ጀይላኒ በእውቀት ከሰሃባ يا اخي ተውት مريض هذا በሽተኛ ማታቁት ሰው አሁን እነዚህ በሽተኞች አሉ ካወደሳቸው አለቀ ጣን ስታደርጋቸው የሚቆጣ ከሆነ አበቃ ወይንም ዑለማء السنه احمد يحيى النجمي شيخ مقبل እነዚህን ጣን ካደረገ አበቃ አለቀ ወደቀ ለምን ቢን ባዝና ዑተይሚን ተልቢስ ያደርግብሃል ቢን ባዝና ዑተይሚን ላይ ተልቢስ ያደርግብሃል የውጭም የውስጥም ሁሉም አልተጠቀሱም ላኪን የሚጠቀሱት ለምን እንደሆነ እወቅ አጠገብህ ነው ያሉት ወደ ቀኝ ወደ ግራ ስትዞር እነሱ ናቸው ያሉት እንዴት ታመልጣለህ እንዴት ትሸሻለህ እንዴት ትሆናለህ ግራ ሊገባህ ይችላል ላኪን ነጃ የምትወጣው طريق النجاة في الكتاب والسنة على فهم السلف الصالح ይሄም ማመላከት ነው እንጂ ቁርአንና ሐዲስ አልተነገረም ሁሉ فلذلك انت ቁርአንና ሐዲስ ለማግኘት ራስህን ነጃ ለማውጣት ዑለማ السلفيين ያሉበት ቦታ እንደምንም ብለህ ድረስ حتى ولو ከህይወትህ አንድ አመት 6 ወር ቢሆንም ለህይወትህ ምን በል ለተወሰነ ጊዜ ቢሆንም ሰጥተህ ሂድ والله እዚህ ያላችሁ ሰለፊዮች ሙሉ ለሙሉ ሂድ ተውት ይሄን ምድር ተውት ለማን ለአህለ البدع ተውት ይጋጩበት ፈጫፈጩበት ተውላችሁ والله انت محصن بالعلم بعلم እስከተገነባህ ማንም ሊወስድ አይችልም ለብቻህ ብትሆን በጎርፍ መሃል ለብቻህ ብትሆን شيخ فوزان عقيدة التوحيد مقبل عليه من إلال إذا لم يكن المسلم مسلحا بسلاح العقيدة فحري أن تجرفه التيارات المنحرفة إلى مسلم بعقيدة مساري أسكالتها الناس أدرس تقبي سوي هلال يا أهل البدع غرف اللي وستو والله يتنبوت عالم سلفي مالت أنت يايه عين اللم لا عالم سلفي مالت علماء السلفيين يمسكرون لته هذا هو العالم مالت هنا علماء السلفيين شيخ يحيى بيمسكروا لته خلاص السوزن هدت المراله ሌሎችም ታላላቅ ዑለማዎች ሀያት ኪባር ዑለማ ውስጥ ያሉትም የመሰከሩለት ጥሩ ሰው ነው ያሉት والله ዛሬ ለእናንተ የማይጠቀስላችሁ ስም አለ በተለይ ለሰለፊዮች ዑለማ ሰለፊይ ናቸው ተብለው ውስጣቸው ያለው ኸለል ግን ብታቁት
يعني قلباችሁ ይሰበራል አትችሉትም لكن محصن بالعلم أو درجة طالب العلم لا بتدرسوا يا نجر سينجراችሁ አይገርማችሁ طالب العلم ያልሆነ ግን ቢነገረው ግራ ይገባል ይምታታበታል نعم ለሁሉም የሚነገር ነገር አይደለም لذلك እናንተ والله 6 ወር ቢሆንም 4 ወር ቢሆንም ምንም ትንሽ ጊዜ ቢሆንም ዓሊም ሰለፊ ይሰሩ ቁጭ ብላችሁ የህይወቱን ለውጥ ተመልከቱት እዩት ተው ሌላውን ነገር ተው ያለፈውንም ተው ዓሊም ሰለፊ ረባኒ እሱ ስር ተቀመጥ ለተወሰነ ጊዜ ብቻ አጭር ጊዜ ቢሆንም ድረስና ተቀመጥ ከዛ በኋላ እንደፈለክ ይሄ نعم ምን ይላል ቃሲም ሃሽም መስጂድ ውስጥ ያለው ግልጽ አይደለም ማለት ፎቶ አልታየም ነው ችግሩ ነው ማስተማር አቁሟል ለምን አሁን እንደሚያስተምር ነው ማቀው በተለይ ደግሞ የማቀው እኔ ሁለት ምስኪን ሼባዎች አሉ ሁሉ ጊዜ ቃሲም እያሉ ይሄዳሉ እነሱ እስከሄዱ ድረስ ደርስ አልተቋረጠ نعم عبد اللطيف شيخ ابو الحسن ابرارته ይዷል በሽተኛ ነው حتى ተመልሻለሁ ቢልም ለተወሰነ ጊዜ መታየት ያለበት ሰው ነው እንጂ ቀጥታ ከሱ ጋር እንቅስቃሴ የሚደረግ ሰው አይደለም ዳዋ ደርስ ማቆም አለበት ነው የተባለው لذلك ከአብዱ اللطيف ጋር እንቅስቃሴ او دعوه او محاضره او ምንም ያድርግ والله ከሰለፊዮች ውጭ ነው ያለው ከኛ ስር የራሱ ጉዳይ እዛ የሚያደርገው ነው ያድርግ لكن አብራር አውቆታል ዝም ብሏል አበደን እኔ አያገባኝም ከአብዱ اللطيف ጋር የሚደረገው እንቅስቃሴ ሁሉ ነው ያላቀው ከሱ ጋር መቆም አለበት ነው የተባለው حتى توبة አድርጓል ቢባል አደረገም ነው ተመልሻለሁ ያለው የታለ የለም وايضا ከጀላኒ ጋር የሚማር እኔ የለሁም ከሱ ይጃንስቻለሁ نعم እኔ አያገባኝም ስለነሱ የሚፈቅድላቸው ይቻላል የሚላቸው ሌላ ማካል ይኖርኛ እኔ አያገባኝም ከዚህ ዳዋ ግን አሉ ነው የሚል አበደን እንዳታስቡ ዳዋት አህለ ሱነህ ወልጀማዓ ሰለፊዮች ነቅያ የጠራች መሆን አለባት ደሞም የሰለፊዮች ዳዋ የጠራች እስከሆነች ድረስ ቆሻሻ ያለበት ሰው ውስጡ ይታያል ወዳው ተነቅሎ ይወጣል ደሞም በጠራ መንገድ ስትሄድ በሽታ ያለበት ሰው አይችልም ይፈላል يوطانا يهيدا هذا هو أنت راسنا شيخ مقبل بن هادي الوادع من الآن رحمه الله ሁለት ነገር ከያዝክ أهل البدع ራሳቸው ይመጣሉ አለ ምንና ምን التزام بالسنة ሱናን አጥብቆ መያዝ አንድ ሁለተኛው محاربة البدع بدعን ምን ማለት መዋጋት እነዚህ ሁለቱ የአህለ الأهواء በሽታ ናቸው ያወጣቸዋል እነዚህ ሁለቱ አጥብቀህ እስከያዝክ ድረስ نعم لذلك የሱ ነገር በዚህ መልኩ ይከመጣል ቃሲም እስካሁን እንደሚያስተምር لا تجوز الدراسة እሱ ዘንድ መማር አይቻልም ተለምኖና እንቢ محمد حميد ديننا توياي كابو الحسن قال انبي جيلانينا انبي من يدركش بروق هنا النات ممنوع خلاص على كل حال ابو الحسن يالبتنا ادرقوال ملكت ما درسوال تتارطوال انبي بلوال خلاص كذي بلاي من يدرك نعم ها ترى فضائل يصافوا يعني اسور رمضان لا يتنقرم ها ترى فضائل لا يصافوا عبد الحميد የሚባለው እሱ ተነግሯል እሱ ተው ያ اخي እሱ ቁጥር ውስጥ የሚገባ አይደለም እሱ ጫት ካለ ከሩቁ ይከተላል ያስካለው هذا ይህ ጥያቄ የሚለው ሁለት ፊት ያለው አለ ይመጣና እዚህ ሙሐደራ አዳምጦ ከዛ በኋላ ኢኽዋኒዎች ጋር ሄድና ምን ይላቸዋል ተባለ ምንድነው ይሄ ወክማን ደሞ ምን ይላል ጠያቂው እኔ አውቀዋለሁ ይላል እዚሁ አለ ይላል አውጣው نعم يعرف የምታውቀው ከሆነ لكن ከመናገርህ በፊት ቆይ እንዳትቸኩል ከመናገርህ በፊት ነው ብለህ ከመናገርህ እሱን እርግጠኛ ሁን ራስህ መጀመሪያ ቆይ አትቸኩል ራስህ በመረጃ እርግጠኛ ነህ አውጣው መረጃ የለህም አፈ እንዳትከፍት هذا خلاص بمرجات مولتان نعم
خير جزاك الله እያሳወሰኝ ነው ብሉግ المرام አይደለም ስሙ አታወጣው እሺ خلاص ቁጭ በል አይ ቁጭ በል በቃ አይ ቁጭ በል አወኩ በቃ ቁጭ በል አይ معروف አኔ ሰው ይሄ ማለት በኢኽዋንየቱ ምን የሚደብቅ አይደለም በግልጽ የሚናገርና ኢኽዋኒ ነው የሚል ሰው ስለሆነ معروف ነው ስለዚህ ሊናገር ምን ሊለው አስፈላጊ አይደለም ቁጭ በል خلاص معروف ስለማውቅህና ስለምትታወቅ ችግር የለውም ያ ኢድሪስ አውቃለሁ ቁጭ በል እስካሁን አዳምጣል አይደለ አይውልህ እኔ እኮ የማይታወቅ ሰው መስሎኝ ነው ወይላ ኢድሪስ እኔ ድሮ ነው የማውቀው ትንሽ አወልያ ላይ ሲያስተምር ሰለፊዮች እንዲህ ናቸው ያለ ጣዕን ሲያደርግ እኛ ኢኽዋኒዮች እንዲህ ነን ያለ በግልጽ የሚያስቀምጥ ሰው ነው ለእናንተ አዲስ ሰው አይደለም ይሄ በግልጽ ልትጠነቀቁት ከፊቱም ተሕዲር አደርጋለሁ የሚፈራ ሰው እሱ ራሱ የሚደበቅ አይደለም ለኔ ሌላ ሰው መስሎኝ ነው ተው خلاص ትጠይቃለህ አብሽር አሁን አይደለም አሁን በር ትከፍታለህ ሌላው ዝም በል አይበል በቃ خلاص على كل حال جماعة الإخوان المسلمين سلفيوش قرآننا حديثا علماء ነው መረጃ የሚያደርጉት نعم መረጃ ማድረግ እንችላለን إجماع العلماء مرجانه اللهم سبحانه وتعالى بلال فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون وقال تعالى إنما يخشى الله من عباده العلماء والله سلفوش من إلاله موت العالم ثلمة في الإسلام لا يسدها شيء ما اختلف الليل والنهار يا عالم موت بس لمنا لاي تلك كدادانو ليلتنا كريفة يا أخي النبي صلى الله عليه وسلم لمن دنو من يالوت لا ينتزع العلم انتزاعا وإنما ينتزع العلم بقبض العلماء يالوت لمن دنو العلم سلا علم سناقروا يا الله ملاكتنيا من سلك طريقا يلتمس بعلما سهل الله به طريقا إلى الجنة اسكزاري أهل الأحزاب إخواني يوج إفرستيم يتم بوتا إيقبو بسايكولوجي بمن أشتوا الجمالك وطاتون انتي أشمد مدو ياسود اسكزاري عندم يمنهج السلف ساينقرواتشو يا صحابة قول ساينقرواتشو علماء وچن سايسوقواتشو منهم نقر أشمد مدو عند جامع يرقدواتشو عند باقي يندواتشو يقدلواتشو ياردواتشو من نمسا يناقر زاري منهج السلف سيتاوق جن طعن لما أدرككم مال والله أبدا ما نم إخواني بمنهج السلف أي جمال لك أبدا إلى الموت والله إن أن موت أبدا عندم إخواني متوا منهج السلف لا يجمال لك ماذا أبدا وإلى يوم القيامة حتى نلقى ربنا ጌታችን እስክንገናኝ አበደን ማንኛውም ኢኽዋኒ والله ያስፈልጋም ከሆነ على ظهور المساجد በመስጂድም ጀርባ ላይ ስሙ እየተለጠፈ ይነገራል ولا نبالي ابدا ችግር ካለ ችግሩን እወቅና ተጠንቀቅ ዑለማዎች መጠጋት የሰለፎች ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወአሊሂ ወሰለም شوف نبي صلى الله عليه وسلم لم يورث دينارا ولا درهما وانما ورث العلم نبي صلى الله عليه وسلم بر على سلالفهم يا سلالفت علم له ይህ علم ካንተ ስለጠፋ ሰው ልጆች እንዳንተም ሊጠፉ አይገባም لا النجاة على ظهور الخلق نعم محمد أمان الجامي شيخ بن باز محمد صالح العثيمين شيخ صالح السحيمي عبد المحسن عباد البدر شيخ مقبل بن هادي الوادعي شيخ يحيى علي الحجري شيخ جميل من داكاتهم يا لوساتهم هلو والله من العلماء مراجعنا للفتوى لا راسه درس اسكزاري تشمدمد وطاتو اسكزاري تنيتو قالوا يدرس الذي سيطفا قن ما نم يتناقر يلم بطون تمرق من اللي تهونه كينفرستي نقر من اللي تهونه عالم رباني يتقني كينفرستي وطا عالم رباني امتالدين اسكزاري يلا إلا ماذا سرق التاج سملاج سيتقام الجمالك إلا من رحمه الله يزن اللسيكا والله وطاتو شي بقاچوال والله بقاچوال هيدو فلقوا وابدا لا تخشوا ابدا اكادامي علم الدنيا والله انطلب علم الدنيا انطلب لكن بحرام اسكهونه درس አይቻል باختلاط አይቻል كفر ካለበት አይቻል نعم صلاه የሚከለከሉ ከሆነ አይቻል ሴትና ወንድ የሚጨማለቁበት ከሆነ አይቻል ደሞም ግዴታ የሆነው ቁርአንና ሐዲስ ነው በቅድሚያ ቁርአንና ሐዲስና ተመራሱ በሐላል መልኩ ብትማረም ጊዜ ከወሰደብህ አይቻል
قال النبي صلى الله عليه وسلم العلم فريضة على كل مسلم ይሄን መስለት አፋደል እንዴ ጎታ ከጎታ ይሰይል የተባለው ዮስፍ አልቀርጣዊ የማን ዓሊም ነው ዛሬ እንዴት ዓሊም ሊሆን ቻለ ሴት ፍለፊት እንዲህ ተፋጥጦ እየተናገረ ፈትዋ እንዴት ዓሊም ይባላል እንዴት ሴት ጋር እንዲህ የተጨማለቁ ላኪን ኢኽዋኒዎች እዚህ መምጣት ሌላ ቦታ ይሄ እንዳይገርማችሁ አስላን አከሄዳቸው ዲናዊ ሳይሆን የፈረንጆች ፖለቲካ ሲያሳ እዚህ ተሞልቶ በዚያ መልኩ ብቻ ነው የሚሄዱ خلاص ይቀልብሃል ያዘጋጅሃል ምርጫ ይልሃል ከዛ በኋላ ናምርጥ መዶሻ ምናምን ይለጥፋል ጀበል هذا هو على كل حال والله ለራሳችሁ ድረሱ ዑለማዎችን ፈልጉ እግራቸው ስር ቁጭ ብላችሁ ተማሩ እስከዛሬ ያወራችሁ ያረዳችሁ ይበቃል ምን ደሞ ሌላ ሰው መስሎኝ ነው እንጂ እሱ መሆኑን ባቅማ خلاص ተወው ነበር አድ መልእክታለ ያለኝ ሐሳብ ላንተ ማለት ነው ሮብ ወይ ሐሙስ መጣ የነዚህ ሰዎች ችግር እንድገልጽልህ አንተም ሐቅ ፈላጊሽ ከሆነሽ ከዚህ ውጪ ሌላ አይለኝ ሌላው ደግሞ بلوغ المرام فتح الباري رياض الصالحين ሌሎችም የኢማም ነወዊና ኢብኑ ሐጀር አስቀላኒ ኪታቦች ያቃጥላሉ የተባለ ሰሞኑ የሚወራ ወሬ አለ እነዚህ ሰዎች እንዲህ የሚያወሩ ካሉ ጉሮሮውን ይዘህ ቁል ሃቱ ቡርሃነኩም ኢን ኩንቱም ሳዲቂን ማን አቃጠለ የተቃጠለ የትኛው ኪታብ ብለህ ያዝ ካላመጣ ውሸታም ሁለተኛ እንዳታወራ ብለህ ዝጋው هذا والله اعلم سبحانك اللهم وبحمدك لا اله الا انت استغفرك